درود بر شما دوستان برادران عزیز. برادران عزیز، تصمیم گرفتم در نوار امروزه در سوال زیادی از برادر و خواهرایی که به ما میدین یا اینکه در کامنت‌ها منویسن و یا بعضی‌هاشون میبیان از پیش ما را میبینن و همین سوالا را به ما میتین جواب گردانده باشم. این سوال چی سوال است؟ همین سوال است که اسماعیل تا یوتیوب چند سم کار میکنی یا اینکه بلوگرها یوتیوب چند سم کار میکنن. همین شما میگن این سوال میتونن میگن همین شما لایک مونه پادلیت سکنه подписать سکنه میگی ای همین شما دا چی فایده ای چند سم کار میکنین چند سم لایک چند سم پول میتا و چندین سوالای دیگه خواستم در نوار امروزه جواب گردانم. اولش من از شبکه یوتیوب خودم سر میکنم برادرای عزیزم. شبکه یوتیوب من مانتیزاسیاش محکم ای. اینا شاید تماشابین عادی نفهمه ولی بلوگرها همشون میدونن که شبکه اسماعیل توجیک مانتیزاسیاش محکم ای و رکلام ندارد. مقصد پول کار نمیکنم. یعنی همون یوتیوب که در امریکا آفیسش همون یوتیوب پول نمیده من. این یکم جواب. دیومش بعد از جنگی که بین اوکراین و روسیه شده بود همین دوننگر همه کمپانی‌ها سانکسیا کردن، یعنی که بازار همین روسیه را ترک کردن و همین یوتیوب هم همین خیلی سانکسیا کرده و کدام بلوگرایی که در روسیه هستن یا اینکه در دولت‌های سرید آسیا основной просмотршон از حساب مردم روسیه پول کار نمیکنن. основной просмотршон از حساب مردم اروپا، مردم همین خودمون آسیا، قزاقستان، روسیه، تاجیکستان حساب همینا باشه اگر پراسماترش پول نداره. برای اونکه یوتیوب پول نمیتیه در روسیه بدگی آدم‌ها دا پول نمیته، پول تیره بس کرده. و سیومش که برای چی تاگدا ایقا لایک میگیم راست که پول کار نکنیم ایدرین یوتیوب چی با ایقا لایک مونیم میگن. لایک یک وظیفه داره. وقت شما یک وظیفه داره همین لایک موندن. وقت شما لایک میگذارین در ویدیو، همین ویدیویی که من کردگیم همون ویدیو چند نفره که در همون شما подписаться کردگن یا اینکه شما در لینتتون در کانتکت تلفنتون دارین همون لایک موندن و پادلیت کردن همین قواعد داره که در تلفن‌های ویور هم در تلفن‌های همون آدمای شما هم همون ویدیوی من میبرویم و وقتی در تلفنشون برآمد خواه نخواه بعضش میدونن تماشا میکنن و ویا که تماشا کردن پراسماتر ویدیوی من کلان میشه. اگه که پراسماتر ویدیوی من کلان شد فایدهش چیه در من خدمت در نظر دارم. وقتی ویدیوی من پراسماترش کلان شد من در اونجا کارخانه ما رکلام کردم، اویاکاسا ما رکلام کردم، هیجوما ما رکلام کردم یا اینکه مثال نمی قرطابخانه که دارم همین قرطابخانه رو رکلام کردم و وقتی پراسماتر زیاد شد خواه نخواه ایدرین و یک کلین پیدا میشه و میبیو مثال قرطابی ما را میخره یا اینکه میبیو بلید میخرایم یا میبیو هیجوما میگیرایم. این میقه فایده میرسد من پراسماتر کلان ویدیو فایده پولی. و بعضا ویدیویی هسته که در اوجا یا نه یا رکلام دارم نه یکم چی ندارم پروست میگم التماس ویدیو را پادلیت سکنیم به خاطر اون که این گونه نوارا را من بسیار در اما زبورای خیریوی میکنم و آدمایی که گم شدگان بسیار میگم که مثال پادلیت سکنین لایک مونین دیگه ها درای کنین برای اون که اگر شما پادلیت سکنین لایک کنین و با دیگرها روان کنین همون ویدیو را همون ویدیو چقدر پراسماتر کلان گیرد هر چی زودتر یافتن همون آدم گم شدگی یا که همون آدمی که به کمک ما نیاز داره هر چی زودتر کارش به انجام میرسه و این فایده داره. فایدهش همینه که هم صاحب ثواب میشه هم یا اویله دیگه خرسان میشه. و این چیزا در گوشه حسابتون قید کنین که ای حاضر یگان بلوگر از حساب یوتیوب پول کار نمیکنه. و بعضی ها میگن تاگدا برای چی بلوگرای قدر خودشون میزنن میکشن و لایک میگن قباین یا دیگرشون جنگ میشن و این قدر جنجال میشن راست که پول کار نکنن. نه برادرو، بعضی بلوگرها رکلام میفروشن، رکلام میکنن کارخانه را اونم نمره گرانیت میمونن اویاکاسا میمونن یا اینکه یگام هیجوما را یگام کارخانه را رکلام میکنن او حساب بلوگرها دا فایده میمونه یعنی همون رکلام دا تل و یا دا پلاتیت کرده. برای مثال گیریم رکلام بعضی از بلوگرهای خودمان همه آدتار تاجیکی خودمان بعضی بلوگراش تا 100,000 تا 150,000 یا رکلامشون ماهشتا پلاتیت میکنشون. بعضی از همین بلوگرایی که شما تماشا میکنین و ما نیز تماشا میکنین ماهشتا 400,000 500,000 ایپل رکلامشون کار میکنن
ва ё барои ҳамун қавқа бардору шаб мекунанд уқа реклама барои анаму рекламаошон иқа додувой мекунанд байни якдигаришон ҷанг мекунанд ҳақорат мекунанд дашно мекунанд ису мезананд усу мезананд шитоби ки анаму рекламашон гӯем кор кунад ай ҳисоби ҳамун просмотри видеои ва ё ягон кас ва ёда клиент шававу ва ё фоида агар ҳамун рекламадател фоидаи хуб бина бо ҳамроҳи ҳамун блогер моҳи дига бо контракт мекунад моҳи дигаш бо контракт мекунад барои он ки клиент мебиёра ба вай фоида мебиёра ба вай барои мисол ман граница мерам ва ман реклама мехарам аз шабакаи ягон блогер агар ки ӯ блогер рекламаош сус боша манда клиент натия манда одам натона ёфта ман намехарам дига одам реклама мерам ай паси харидани ягон рекламаи ягон блогери дига мешум ё ягон блогери дигара меёвам ки кори мана реклама кунам ва ман клиент ёвам равам мошинам холӣ нарава набиёям ҳамин ай барои анами қа бисёр разбору ҳаёҳӯю ҷанҷолу атветчапаку атветгирак барои ами қай сабаби асосиш ки рекламаошон ба савдо рава бисёртар тамом нофаҳмоӣ боша агар дар комментария бо нависонем бо ҷавоб мегардонам.